تماشاوانê Xanî TV dema we xweş be, hêvî dîkim rewşa we baş be. Di vê xelekê de hinek mijarên cuda ez ê bînim pêşberî we, hinek cihê reng in, siyasetê, çandê, hunere. Lê ji bo ku em bi hev re van bijarê han bi şêweyekî baş bişopînin, fincana qehwa xwe weke her carê hazir bikin, dem dest pê bikin. Em wek ciwanên Welatparêzê Kurdistanê me 20 heval biryar da dijî her cure polîtikaya Kirkinê dagirkeriya Tirk dîsa wek silavkirina pratikî a 46 salvegera damezrandina PKK tevlî navê rafê gerîla bûn. Hemberê derevê şerê taybet devleta Tirk hatin me havir sekneke pêwîst e her ciwaneke Kurd xwe re mînak bigire. Berê her tiştî dagirkerî ancak tekoşînê xurt ama bi rafê gerîla davî bibe. Ji bo wê jî bengewaziya me hemû keçê xortên Kurdistanê werin tevlî navê rafê gerîla bibin. Em hevdûra seroka xwe fîzîkî azad bikin, welatê xwe rizgar bikin, gelê xwe jî vê destiyê xilas bikin. Ji ber ku Kurdistan metîngeh e, metîngehê leşkerî ye. Ji bo wê jî rizgariya Kurdistan ancak tekoşînekî leşkerî a navê refê PKK de mümkün e. Pêşektiya wê jî bêguman erkê sereke ê keçê xortê Kurdistanê ne. Ew wêya baş dizanin her tevlîbûnekî di nav refê gerîleya azadiyê Kurdistan darbeyekê mezin ji bo dijbina xwîxwar e. Ji bo wê werin em hevdûra vê cengê azadiyê mezin bikin û ser bixin. Bijî seroka po, bijî PKK. Bijî serok apo, be serok jiyan nav, be serok jiyan nav, be serok jiyan nav, serok jiyan nav, be serok jiyan nav, be serok jiyan nav. Mala Xwedê ava serkirdeya PKK bişev nîro êvarê berî taştê piştî taştê daxuyaniyên devkî, daxuyaniyên nivîskî devtîn û bang li ciwan hat ku werin tevlî gerîla bibin. Eva maşallah ji Xwedê re Mihemed selewat ciwan bersiva PKK didin bi şêweyekî erînî, bi şêweyekî çekdarî, bi daxuyanî, bi çepik û tilîlî tevlî refê hepegê dibin, tevlî refê gerîla dibin. Lê tiştê balkêş nowla ne balkêşî, çima balkêş e, yanî PKK bi şêweyê wilo ku xorta bi alî xwe de vekişîne, ciwanan bi alî xwe dibînin behsa Kurdistanê, rêzgariya Kurdistanê, azadiya Kurdistanê û Kurdistan bi dest e û Kurdistan mêtînger e û em ê rêzgar bikin û em ê nizam çawa bikin û rêya rêzgariya Kurdistanê PKK'yê ye, rêya azadiya Kurdistanê PKK'yê. Ez ji hestê van ciwanê han yanî ez tê digêjim rêz jî ji hestê wan re ez digirim roj jî roja em jî wek wan bûn yanî em jî bi dirûşme û bi slogan û pirtûkên PKK hatin xapandin. Ji ber ku tevgerekî xapandinê ye em jî weke van ciwanê hanê rojkî roja em bûn qurbaniyên vê makîneya xapandinê û a derewa ku navê wê PKK ye. Li xweşik bi hûrbînî li şêweyê axaftinê guhdar bikin ku tirsî tiştê ku apo û daxuyaniyê apo stratêjiya PKK te eleqeya wê ne bi Kurdistanê heye, stratêjiya PKK ana, stratêjiya PKK a Îmralî. Yanî damezrandina nû a PKK eger em binav bikin, em karin binav bikin di Îmralî de di damezrandina wê ya kevin deynin alîkî lê a nû
امرالي ده اشكرية مدخله كادر باسبوي جيدة مبحث كر كو آبو دمها تموزي ده بلغيا دعوية أورفا ده وبي برتوك م ورقراوية عربي اشكرا كر كو چاوا آبو تيده تكز دك دوی ورگرا هانه ده کام دی خمناک ام دی سافگرن و ورگرا هانه وکی بلگه جبوک ایکو ده خلقا در باسبوی ده ندیبه دوی خلقه ده ببینه ام دی سافگرن پارازنامه یان جی بلگه یا آپو دعوه یا اروفای دوی بلگه ده آپو بزلالی بزمانکی دریج پسنی قوناغا دامزراندنا کمارا دولتا ترک ده پسلیوی بلو بگش بینی ناوی ویده که براتیا کرد و ترکان ده جانها برا آپوچی درکه من جمر بیجن حسن خیری ده حسن خیری ده حواله آتا ترک ده پسنی جمهوریتا ترکی ده حتی کسایتیا حسن خیری ده رش کرنه حسن خیری نتنه يعني بكمال اتاتورك هات خاپاندن لداوی الخوافگریه و دهنری پرلمانتویا ترکی ده دوانچا خوال همبری مصطفى كمال اتاتورك كشاند و يعني حسن خيري باجو فيرجيا وي خاپاندن اهانه دا لأبي قراسي سروكي النووي يعني امكا لغوري تيكستاوي لغوري تشتي قد ده 1021 ده نفساني ند سال 1921 دو قناغا بري سيفر وبشتي سيفر ده نوي روشاهانه لروشاهي كوبرنيز ديكه چوا پسنه کمالیزم ده چوا پسنه براتیا کرد و ترکال سردسته مصطفى کمال آتاتورک هاتی آوا کرن و پکیکه ذاتن دخوازوی قوناغاهانه وگرین و تمثیلوی قوناغه که اگر دولت بری خوبه دموکراسیه بری خوبه لایکلیزم دتشت علمانیت لایکلیزم و دموکراسی تنه و چاغه يعني PKK کواليسيونكي gelekî xurt û cidî û samîmî bi dewleta Tirk re çê dike me ev dawaya Urfayê ev belgeya hanê Tirkiya wê jî dît ez ê ji we re yanî ê ku bixwaze bi Tirkî jî ez ê jêr bişî PDF-a wê ya Tirkî jî min dît wekî mînak ez ê ji we re niha pêşkêş bikim ji bo ku آپوچی یعنی نبیجن کو اوشنگ تشتاجم خود درتینه اوشی وای دعوی اورفا بلگه کو آپو تیده به زمان ترکی پس نه کمالیزم دیده پس نه جمهوریت ترک دیده و پیش نیاز دکه کو چاوا پکیکه کاره به برسو جوی قناغ هانره و دیسا بشین و وگرینه لیبنرن ترکیه و بنرن يعني وكي ميناك برقيوي وبكيكا بلاف كريه بيش شرم وفدي ولو شعبي خو ولو دخلت شعبي قالي كرد ودبي سروكي مي نووي فاي وإما أم بارتيا كماليستي كردن ويعني أبنا بشقري سلبك كيتي لقوري فان بلغي هاني شخور بلغي في دعوة أورفا آب زمان تركيجي ليه تماشا بكن بشرم بگرن
دوباره دکم ایکو بخوازه زی تكستاوية تركية زي جوان بشين مع عربي جي هي تركي جي هي آبوتيد يعني پسنداری کمالیزم و قوناغا دا مزراندنا جمهوریت هي وكي براتيا كرد و تركا دنرخينا و تفگرین کردا سرهلدانین کردا عسیانین کردا سوجدار دگه کو کومارا تركينا نوبو مصطفى كمال اتاتورك جدي بو صميمي بو تصوزي خوده اف سرهلدان چی بون اف عسیان چی بون مسئله قش خراكر والبنگ هفدو خست اف وان جواني هاني اف يكو راهشتن تشك وسلاح وبحثا كردستاني دكن آپود وی بلگه دبی ام نکارن PKK وکی تفگرکی جدا خواست بنرخینن ایکو دنرخینه ایکو وکی دولت تفگرکی جدا خواست کت خواست دولتکی کردی آوا بکه فر رادیکاله جتشتکی اجراستی دوره آپو وید بیشه اف جوانی هان ایکو دردکفن و شبکا دخن و روش بي اويجي لخوجي خن كو تشكرن اني سري خو اني سري مال باطي خو اوان جواني هان فان تشتي ابو خوندني انا از بار ناكم خودن اگر خونده بيجي يعني بشاشتي بكور نچونه مسألة نزانن يعني كو راستيا ابو راستيا استراتيجيا PKK تعلقه اوی نه به کردستان هی نه برزگاری هی بری هبو لینها تنهی ایکو انقلاب و داربل سر راستیا PKK پرنسیبین PKK کر آپو بخوی شخور لمظلوم لوگان بنرن اف جيجي بلغين سرخبونه ورقرا ويا زمان عربية PKK لروجاوای کردستان و سوریه و لبنان چاپ کر بناوی برخودان جیان پرتوکه کی زمان عربی مظلوم دوغان لهمبری دوزگر بچه منطقی بچه اسلوبی بچه زانابونه پاراستنا کردستانی دکه پاراستنا زمان کردی دکه پاراستنا ناسنامه کردی دکه و دولت ترک محکوم دکه که دولت اکی میتینگر هی تماشا بکن پشان بگر از باورم به زمان ترکیشی هاتی چاپ کردن وکی پرتوک قوشک لی وگرن
ساولما سروكي نووي بنرن والساولما والباراستنا مسلم دوغان كمار بيرو خير درمش بگرن يعني اجي نحاولو استيم ليفت گرم يعني چی کسایتین ولو بجسارت و بقهرمانی پارستنا خودکن و پارتیا خودکن و ناسنامه خواه لهمبری دوزگر لهمبری جمهوریته لهمبری کمالیزمی کنونر کمالیزمی و دولته ای دوزگره مظلوم دوغان چه ولو بزانه بوم ببهنا فره چو قیسه ای دوزگر دخوازی بی استفزاز بکن کرد کینه کرد زمانه کردی چیه و تذكر خواندی تجدیرو که فهم دکیات فهم ناکه چو قیسه دخوازه دوزگر تحریک بکه استفزاز بکه مظلوم دوغان استفزاز نابه دپاريز تنازل ناكه ورخنه جيدك رخنه للدولة ديسا دوباره دكه و چیروکین حتی سر آستا زانبونه که مارکسیزم و نتوه پروری نشتمان پروری چو قیسا نزیکی هبن چو قیسا هفدو تمام دکن دوزگر دخوازه وی يعني شك وجمان دنا برا مظلوم دوغانو ايديولوژيا رخصناوي دي چيبك كون كسين ماركسيستن وان چاوا آرمانجو دا خوازن نتوي د پاريزن و پي بانگ دكن شروع دكن زلال دكن راوه دكن مظلوم دوغان پاراسنا مظلوم دوغان دوی قوناغي ده سالا حشتيو يكيد ده سالا حشتيو يكيد حتى يعني و آپو و جمیل بایک و PKK رزیلو رسوا بک بلگین جیروکی کراستیا PKK که دندره و بلگه ده پاراستنا مظلوم دوگان اشکره و زلال که آپو درو در دخینه آپوی که دعوا عرفا ده مظلوم دوگانه که دعوا جربه کرده اویات 1001 اویات ده سالا 81 ده یک PKK انکار ده که بیشه دولتا کردی دولتا کی سربخوت جاری نخوازه ام پاراستنا دولتا ترک دکن ام تنی دموکراسی و لایکلیزمی خوازن یک جید بیشه نه ام دولتا کی نتوی کردی خوازن پارتیا ما او پارتیا منه تفگره آپو چیه پارتیا ما پارتیا کارکر کردستانه پارتیا کی سیاسی سازیه بوی منطقه زانستی و قوه شغی عمر مظلوم دوغان چه شابو يعني از مظلوم دوغان تيد دبيجه دبي از 26 ساليمه اگر مظلوم دوغان ده حشته یکی ده لهمبری محکمه و 26 سالی به منطقه هانه به پاراستنا هانه پارتیا خو رخصنا خو آرمانج خو ده پاریز دیمکی سالا 1955 مظلوم دوغان هاتی دنیای لگوری تکسته مجید یعنی جدوزگر دبیجه از 26 سالیمه سالا 81 مظلوم دوغان 26 سالیه آپو ده سالا 1001 ده يعني ده عمري مظلوم دوغان كربو لهمبري دوزگر ولو زلول ملول شكستي ترسونك و تعويز و پسنداري مصطفى كمال اتاتورك چو قيسه مرا فرق و جداهي كو مظلوم دوغان سروككي كردا سروكي نتوي كردا تبي كو بيرو بوچين مظلوم دوغان چبگیر بو بيتر هلی تکست و لهمبری دوزگر چو قيسه نتوى پرور و نشتمان پروره كي مزن مظلوم دوغان اشکره و دیار دبه بلگه و ساده بیشه لی آپو سروکی می نووی دهندره محکمه ده و اف دعوا عرفا بلگه داخل نه از بیشم ها خواسته پسنداره کمالیزمیه به ارزانی به نظمی خواه کیم دکه خواه بچوک دکه و گله کرد و پکی کشی پی بچوک دکه بلگه بیش و گرن بلگه به تکست عربی به تکست کردی جبو گو جاون بیشن جیان به سروک نابه
اگر براستی جیان بی سروک دبی ناب اف خورتن ربن اف جوانن ربن اوی کو تبلی هپگی و یپگی و شپکا دخنو تلیلی و جیان بی سروک ناب بخوین بجان اف راستیا سروکاتیه ev gerçeka onderlike yani ev rastiya apoyu berejî ev malbû em pê hatin xapandin berejî apo ev çîroka hanê yani dida diyarkirin lê em re benê Xwedê bûn me yani me nedzanî yanî me nedzanî ku bi rastî wilo heta piştî yani heqwasa sal derbas bû ez hêdiyên vegeriyan pirtûka belgeya danî ber hevdû me dît ku em di çi halî de ne em çi rewşekî şûndemayî de ne lê mixabin heta niha şiklê xapandinê rewşa xapandinê berdewam e vî milletê hanê PKK enerjiya vî milletê hanê azadiya fîzîkî a serokatiyê û azadî ev serokê ku ew qasa pesnê kemalîzmê dide ji mehkemê bere yani bere ji zindanê derkeve lê gerek em ji nû wî dadgeh bikin wî mehkûm gelê Kurd apo dadgeh bikin û mehkûm bikin li ser hemû qunaxên xapandinê û rêbazên xapandinê û qurbaniyên xapandinê ku apo di nava gelê Kurd de peyda kir ji xwe li daxuyaniya Mazlûm Dogan binerin di hundirê zindanê de Mazlûm Dogan bi navê girtiya nameyekî ji bo raya giştî ji bo raya ji bo gelê Kurd re belav dike ev name hat wergerandin zimanê erebî ez ji we re wekî belge tenê ji bo belge ji bo name biçekî dirêj e tenê belge banga Mazlûm Dogan li ji xwe li üslûbî wî şêweyê axaftina wî binerin û ji xwe li şêweyê axaftina apo a nizm a kêm a hemû tewîz û tenazul û xwedaxistin ji dewleta Tirk re heya çi derece yani serokên rasteqî ne ê vê rêxistina hanê ev kesên di hundirê zindanê de bûn û ê ku keda van kesa istismar kir li derva jiyana xwe li Şamê û li kêfa xwe li didît a dîsa serokê nêwe wî Abdullah Öcalan bû û azadiya serokatiyê herin vegerin erşîfa PKK herin vegerin doza PKK a di hundirê zindana de ku çawa Mazlûm Dogan Xeyrî Durmuş Kemal Pîr wê çaxê bi çi mentiqî diparasin û werin ji xwe li apo û nî bibînin apo pir kêm wekî kêzikekî li ber çiyakî yê wekî kêzikekî li ber çiyakî vegerin ev daxuyaniya Mazlûm Dogan e li ji xwe lê temaşe bikin Di vê daxuyaniyê jî de Mazlûm Dogan rastiya Kurdistanê diparêze rastiya PKK ne bi navê xwe lê bi navê hemû girtiyên wê çaxê ku Mustefa Qereso jî di nav de bû Muzaffer Eyata jî di nav de bû kî jî Rıza Altun jî di nav de bû ev ê ku vê dawiyê vegeriyan û ketin bin paskê apo û apo wan qurtand û wan ji niv de
أنا تدري مصطفى قرص وبذكر بيج عيني تشيروكو طاسو حمامة بكيكي عيني بنيشتي بكيكي اللي مصطفى قرصو ج جوان بلگین کevin ji dîroka PKK a kevin a di hundirê zindana eger şerm bikirana eger fedî bikirana ew jî riza û muzaffer hayata eger fedî bikirana wê gerek bersiva apû neme bersiva apû bidana gerek van her sê kesê han bersiva apû bidana ez ji dibêjin tu çima PKK rex nedik PKK niha li meydanê PKK mîteyê û a apûyê PKK Emralî ye ne PKK Mazlum Dogan, Kemal Pîr, Xeyrî Durmuş, Mihemed Şiner, Orhan Aydin, ne PKK van qehremanê hane, ne PKK Çetin Gungur û Enwer Etayî, PKK rast, a têk û şer a Kurdistanî ev e, lê PKK Kemalîst û apû çi û ez çi navî lê bikim apû Cemîl Bayîk û ev kesên ku منفعتا وان و برجوندیا وان هی اشخور لنامه خیری درمش بنرن خیری درمش اف نامه هانه تکست اویا اوریجینال اویا ترکی جی هی ورگر اویا کردی و عربی جی اشخور لی بنرن چاوا خیری درمش کردستان دی پاریز و چاوا آپو کردستان دی فروش چاوا خیری درمش رخنل کمالیزم و جمهوریت ترک و çawa apû bingeha damezrandina Cumhuriyeta Tirk û Kemalîzmê û Mustafa Kemal Atatürk diparêze. Nameya Xeyrî Durmuş jî binerin, wê jî bibînin. Ew jî belgeyek e. Heta ew ê li hemberî apû û ev kesê ku PKK niha diparêzin derew, fen û fût û dek û dolabê PKK diparêzin ev belgeyê han hetayê wan tezî bike. لێ بنێر ئەگەر van ciwanên ku we wan dîtî rahiştine çek û sîlaha û çiya diketine van belgeyê han bixwînin û vegerin tiştê apû bixwînin wê nakokiyên di nava PKK de tê bigêjin wê nas bikin ku biryara wan biryarekî şaş e xwe pê diêşînin gelê xwe pê diêşînin û ew jî dibin qurbanên xapandinê 20 kesin ka bêçend kesin di nav wan wê hinek vegerin di nav wan de wê hinek jiyana xweş dest bistîn di nav wan de wê hinek hevalê xwe bikujin 20 kesin ne ev gotin bere bimîne di bala weşî de ev 20 kesê hane hinek wê vegerin mala xwe û rastiya piştî çi piştî rastiya PKK werin naskin hinek PKK wan tasfiye bike bi destê hevalê wan û hinek jî evê ku hevalê xwe tasfiye dikin qebûl dikin wê di nava PKK de mezin bibin niha ku we dît wê li kêleka Cemîl Bayik û Mustafa Qeras rûnin û biaxivin bes ama yani wilo ciyê balkêşiyê ev çima rûyê wan digirin eger hev qasa şoreşgerin û ji bo Kurdistanê û ciwanin û berê xwe dane çiyê çima rûyê xwe veçêrin ev jî cihê pirseyî baş e we li hemberî dewleta Tirk çek û sîlah hilbijart we hûn dibin PKK û rêya PKK hûn çima xwe veçêrin hûn çima rêyê xwe veçêrin dibe ku ev vîdyo hanê hemû reklam bî yanî tiştekî wilo tune ciwanin biryarê bidin û werin tevlî PKK bibinin dibe ku aslan yani şervanin û nava PKK de û vîdyokî wilo çêkirine ji bo propaganda û reklam û dîmagojiyetê û hestê xelkê wilo germ bikin ev jî heye yani ana ku rûyê xwe eşkere bikin dibe ku gelek kes wan nas bikin ku vanana şervanên nû ne ne 20 kesê nû ne yan jî wê çima rûyê xwe bişêrin ji ber çi ferî dikin şerm dikin li çiyê ne ne nav bajaran jî ku rabin em ê bêjin xwe veçêrin û xwe yani aynî wek şiklê
شكلي اوي حماسي ابو عبيدة دردكبي وتليا خولو دك برادري هانجي ريو خوبت شري حماسي دنافا شردي ولا غزاي افان هالي تشينه شما ريو خوبت شيرن يعني جبر چه تشتكي ديمك دي هيله مثلا اولى كاريه مثلا جبو نجبو كدولة ترك والناس ناكنا دولة ترك ناس كي تبلي بك كي دبه يعني اللي بيشيا كاميري والبيشيا رايا قشتي بيشيا قلي كرد جبو چون خوبت شيرن اف برساهانه دبي بر برسين بك برسواوي بدن بالزلالي نبدرو نبخاباندني والله سدمين عسكري ولشكري وأولى كارينانا شكولو تنا شیرو ببدن دوبه مثلا هانی دی از دبر وان جوانی هان دکبم وان ربنی هان دکبم یعنی براستی ربنن تین خاپاندن اگر راست به اگر اف چیرو کراست به 20 خورد 20 جوان قستنه بریار گرتنه تبلی هنده یپگی ببن تبلی هپگی ببن نظام چه وجبر کردستان چه حالی چه و خلیا کردستانی سری آپو کرو يعني آپو نه کردستانی آپو بشه ام ما ديروك أخذ التفاعي ام ما تجاري دولتك نخوستية ام دولتي نخوازن دبلغي فرمي رسمي كوباكيكا ترجمة كريه وجو بحثا رزقاريا كردستاني دكن وبحثا نظام شدكن آپو ايكو بفيان بلغي هاني بوان دا خويانية هاني بوي سكنة وتوجب سر كلاجي بيجن بر خدانا امرالي از دخيلي بر خدانا امرالي يعني كاف افشي بر خدانا قرابة كماليزم سبيبك ورابة سرهلدان كردا راشبك افشبر اگر بر خدان يعني مظلوم دوغان كمال پیر خیری درمش اف دامزری نری پکی که ای بری او ایش و آزار و işkencediytin PKK و کرد و کردستانی پاراستن لی ابو تعلقه اوی نب برخدانی هیه نب کردستانی هیه جا وان خاپاندنی هانی وان درو مروی هانی واستران و تلیلی هانی يعني ايدي مرو كني مرو بيتي ودري مرو لهفت كب شخور لفي استرانا هاني بنن كاش خور لي بنن كاو تشي فيم دكن يعني بري سالكي وجال كل روجافا واب روجافا ايما مالا خودي افا اف تليلي وشاباش وهالاني لسر ابو وسازمان كار وريزان اف كولتورا بعثة يعني الكماليزم بس نه كمال اتاتورك ددن كمال اتاتورك تشتك اشتركار كر وحقي تركا هي بس ني بدنش بركو برهم هي سروكي ما اي نووي دي بس نه كماليزم دده يعني بر اف كومي هاني
يعني بره هرن سترانا ايدي اگر آپو پسنه کمال آتاتورک داده ببلگه و اشکر بره هرنش خور پسنه کمال آتاتورک بدن چیتر پسنه آپو بدن آپو هینا پسنداره کی بچوک ایک کمال آتاتورک بره هرن اوسترانین کevin ای کردا کدو گوتی کمال باوی متیک حبرال کاغتی و نزانم چه اوسترانی کردا ای کevin كل سر مصطفى كمال أتاتورك دقوتن عاد برا بكيكي هر جنوبة نلسر آبو ما مستي آبو مصطفى كمال أتاتورك برا أف كومي هاني حشاي حزورة وأف نهنرقها ولاته أف حشاي حزورة وأف هنرقوها ولاته أف چه هنره أف هنره ويدر كيفن عيني وكي ستراني لسر صدام حسين ستراني لسر حافظ أسد ستراني لسر بشار أسد عيني وي ستايل هاني وجا هسبك ودا يقدر كيف سر هسبكي وروش دچ آوا وطنق طنق طنق ولدف وزرنيخن وزر وزر وقرم وقرم آبو سازمان کار و نظام دنیا خراب به اگر آپو تنبا و دنیا خراب و اگر آپو در نکبش زندانی و دنیا بنگو هدوك يو عيب يعني شخور الرقصي وان بنرن وتليلي وان بنرن وجيان بيسرو كروچا جيان بيسرو ما هو الخلانرن وقوفند وتليلي ودفا وداولا وزرنا وقي والخنابين وش كني ودبي وحتى بشتكو هي ولش وكيف هوي ونرقص أخوذكن وقوفند أخوذكن دعوة وقوديلاني أخوذكن زواج أخوذكن فري أخوذكن قارنا أخوذكن قوا أخوذ جيانا هو لوكسه وجا داويد وجن جيان بسروق نابه ام دكن بمرن سروق برا آزاد جيان بسروق نابه شخور تنه لقوفند وديلان وتليليه ومنن وناس بكن حالا جيان بي سروق دبي نام باشا جيان بي سروق نام ون چواد جين کی بیجه وی کسی دوی کلیپ آهنگ دو حمو خو کشتنش گیری و ناخن و هماد روژیه دنه و صبر و هدانا وانتنه والبندا سروش خلو قو بندا مش خور الحالي وابدن يعني دنگي وانشي نت دنگي قوتن جي نت قوتن موزيك شي نظام دزي كابش قرآني وياما كليبا چيكن و آبو سازمانکار کمالیزمه ریبر و ریزان کمالیزمه و نزانم بي آبو نزانم چونچ یا نشخو فدي ناگن اگر فدي بكرانا بچكي يعني البرخة بكتانا بلا بچونا اف تكستي آبو بخوين ناخوين اف كسي كو دندري في كليبا هاني ده عما براني بنا ايوان ستيه ده اف بلغي وكو اصبح صاويدكم نبي بيستنا ونا خوندنا واگر خونده بجي فهم ناكن وجاوي ورندر كيفن وبيجن زانبون وسرقبون ونزانم شو درو افتراء الى بوكن يا او ربنا خودي نا بحصا سرقبوني لك نا بحصا انا شرم يعني دماكم مرور كسايتي كي وكي شيخ سعيد شافور قبول لكن كور الشيخ سعيد بتشوك بك كيم بك جبو مصطفى كمال اتاتورك مزن بك وبلدك شافور بشرم بفدي شافور قبول لكن والبرخو ناكب حتى سبي زور مرخنا الوان بك بت هيك السبب اسمه بكليبك يتنديسا درخين او تاسو او حمام او بنيشتي قراتشيا وديسا آب سردار و ریزان ما و ریبر و ریناس ما و کبچی و بروش ما و قدح و فنجان ما و آپو چاکیتی می و آپو نزانم قلما می و آپو دسمالا می و آپو گزلیکا می و آپو برنجو ترشکا می ويور استران يعني شو باش هما ناوي آپو ناور در باز آپو نزانم شیری می و آپو
نێریە پەزێمەی و ئاپۆ نزانم گایمەی و ئاپۆ قەهرەمانێمە و دێومە و طەیرێ بازێمە و توشنا لەسەروی دبێژن فەقیر و تەعلەقەیاوی پێتنە یەکی نەوێرەک یەکی ترسۆنەک ئەڤە لە ڤیدیۆی وی بنەرن لە شامێ شێر بوو خەولۆ دکر و قەرەباڵغێ و پێشیە دادگەهی ولۆ درەعەلی دلەرزی ji tirsa wî bikin qehreman û wî bikin Spartakos wî bikin teyare wî bikin nizanim dê û tiştî wilo tune ha tiştekî wilo di apô sîfetekî civan sîfetê ku dibêjin di apô de peyda nabe ne zanebûn zanebûna çi halê çefa ez ji we bi belge isbat dikim ku apô tiştek yanî wî weqwese dinepixînin weqwese trempe dikin û ew jî xwe nepixan ji bo ku ê derdora wî kesayetî çênebin serokatî çênebin apô tim ê derdora xewlo di çewsand baskî dikir kêm dikir pûç dikir di bo tenê ew bimîne min bîr bi derzî kola min gelê Kurd vejand min nizanim çi bi vî mentiqeyê hanî yanî xwe bike hemû tişt newî derew vir dîrok heyî dîrok heyî dibêje ku berî PKK jî Kurd hene piştî PKK jî Kurd hene ê ku mala Kurda xera kir dewleta Tirk û PKK du kesin her du dizê qulekî û ji werin ji mir strana û çima çin strana ser apô çi her ser Mistefa Kemal Atatürk strana ji wer çê bikin ji wer bi rûmettir e şereftir e vê kultura behs mentiqê behs Kurdên me bakurin belkî heye wan şê mesela hanê dineyê ku van stranên ku ser apô hatine gotin hejmara wan aynî metod û rêbaza ku stranên li ser Sedam Hüseyn û Hafız Esed û Abdinasir û ev kesî hane apô jî kopya wan di nava gelê Kurd e serokê me yê Newewî serokê me yê Netewî serokê me yê Sererd û Binerd û serokê Qidama û Fisteqa û hema serokê her tişt em biçin mijara xwe ya din فكر وشيكابسان انا جاوري ونايم البعض ذكر ستاتنا فكر محمد الشيخ والنبي وانت تسمع الاشلار بالجايه بولد دیمەنên ku bi rastî dilê me merû wilo xweş dikin û geş dikin pêşengeha pirtûkan li Amedê hemû çalakiyên çandeyî rewşenbîrî di destê apûçiya de bû 20 sal zêdetir pêşengehên pirtûka Festîvala Amedê Festîvala Dêrsimê Festîvala nizanim Botanê a Hekarî hemû di destê PKK de bû wê Helîmo bişandana
حليمه وفقر واحمد حسيني بشينن احمد بشاندنا وين رزو بشينن رزو نزان بانيا وين نزان كي بشينن حمو ولود ناف خده و بفيرنجي هاني بفي منطقي هاني محرم جابه و منبير خان نزان بان فلان كس اي در دور اخا بكو او يعني يا هيفي دكم جو خده كو روش ونگر وكبري ونگر روشا كو چاند و هنر و روشنبیری تیکه و دشتی پککی تیکه و نتنی دشتی پککی اوی کو برجو بزنس آوانی به پککی رشیر هی نه پککی نه اپوچینه وش پککی جی حزنا کن لی بزنس دکن يعني به پککی فايدة منفعت هي برجواندي هي أزوان ناز دكم يعني أزوان بناف دكم كو روش كيج روجا نفيسكارن روشنبيرن تقولوا بتقنجي كاده تبوان دا آخذ قرفي خب أبوتشيا جي دكن حنكي خوجي وقت لي ويدر كمن سر أكران أو لسر تلفزيون أو نزانم شو رخنا البكيكين آكن نويرن رخنا شي بك والفلان فستيفالين والفلان أوين ما بس جي براستی لگوری فوتو دیمنین کشمر هاتن پیشنگاه پرتوکا آمده ای سال اشتین بالکش هبونین اشتین کو يعني خلق پردچن اویک او آلیه ایدئولوژیک و آلیه آپوچی و هادپ و مادپ و چپگیریا ترکا گنی تید نما شور بنرن پیشنگاه پرتوکا آل آمده چاوا آلا کردستان تیتی بلا کرن اگر او پیشنگاه دبن دسته هاده پی و ماده پی و چپگری ترک دبانا و او آل نهاتانا بلاف کرن کرم کن تماشا بکن ایران روزه آلا کردستانه ایران روزه آلا کردستانه Tarih Dergisi yayınlarından saat 1'de internetsiz katılımcılarla beraber olacaktır. Yazarlarımızdan Necat Orhan, Zülfikar Özmen saat 1 ile 3 arasında Nay Yayınları standında imza için sizlerle birlikte olacaktır. Merhaba, sağ olun. Sağ olun. Bu kadar. Tamam. Я прошу память.
ودی چ قص خوش آلا کردستان يعني دناوا وانستان دين بيشنگهي تي بلا كرن بدست بسپاسی بگشبینی بکن چه ولو دیمنکی گلکی خوش دلی مرو گشتک آلا کردستان لآمده دناوا پیشنگاه پرتو و روژا آلا کردستانه به وی شوازی هانه لآمده هات پیروز کرن چو خیس خوش خوزیش مالا خودی از نحال وی دری باما خوزیش مالا خود و ازی بچم آمده و سال در باس ببن روش در باس ببن ازی بچم دناوا پیشنگه هم پرتوکه لآمده لگل نویسکار و روشنبیرین ولات پاریز نشتمان پرور کردستانی و لدیجی نویسکار و روشنبیرین کمالیست دیسا امی به کردی با آخبن گوتنا کردی آزاد بیشن گوتنا کردی رخنگیر بیشن گوتنا کردی کماف کردا ده پاریزه کسایتیا کردا جواکا کردو کردستان ده پاریزه از روجوی بی از جی هرم في راهجم على كردستان ده نوا پیشنگاه پرتوکا لآمده يعني اف هيفي هي اف دا خواست هي اف هلوست و خواستك هي حتى عش مبيجي ازي بيك بينم اف ديمانين خوشك وديدن ديمانين پیشنگاه پرتوکا آمده لگوری آگاهی گی هاشتمه يعني ستاندين كولو خلق پر شوب لسر هي قال دچن پرتوکا ايكو دنرن دبينن دكرن اوستايو و دوز و ستاندين دنن اللي كاني ابوچي نالورن ابوچي جلورن وشنخانه يا آرام و مارینای زب چشکی ولوان لوی دری لزی شخور لفوتوی وان بنرن شو وکی سیویا وکی یتیما کسک ناچو سلاوی جلواناک هما اف دیمن تنی بس دیمن پیشنگه ها پرتوکال آمده جبوکو جوار روشا پکیل آمده بده دیار کر شخور وشانخانه یا پکیل آل پیشنگه ها پرتوکا لی تماشا بکن بیکتی چه حالی بیده چه روشی دی جه او جه لی دمن او دمه فرمو وديت يعني قرية كافرة بانتي يعني براستي روشاوان وكيف عمل وانتي براستي كيف عمل وانتي جبركو سيستمكي توتاليتر جني جندل آوا كربون ري نددان حموتش ببو وكي يكي معمولة كي دهندري شارداريا آمده ده يعني کارمنده که خباتکاره که تدوقی شرادری آمده همو ملک باوی نه آوی گلی دبشه چانده شغله دبشه نظام اکونومی شغله وکی ملکی خل مسئله دنری نه کو همو باجاره آپوچیه و نه آپوچیه کسی نشته جه وی باجاری هانه وی منطقه هانه گرک يعني شارداری نزیکی وان به سازی نزیکی وان به خودی همو قلب ببینه لأن يعني دسبيك جماعة آبوچی بشتره ایکو پشتگیری آبوچی دیکن لی نیو آبوچی نه بشتره ربک آبوچی بشتره نزانم چه داوی جهنامیش کسین کر تو کسی کو رخنه لآبوچی بکن جه وانت نبو دبرا أنا أبي يعني دوز وشانخانه دوز سالم بری بین بیرا خود پیشنگین پرتوکال آمده
دما دبن دستی PKK و کنترولا PKK دبو دکاری بون به سربستی به آزادی هانه پرتوکی خواه لینن سرماسه پرتوکی انکو رخنه PKK دیگ دکاری بون نه دکاری بون براستی دیمنه کی خوش و گشمین که هیوی دمرو آمد وگره آمد وگره کردستانی آمد وگره راستی خویا نشتمان پروری دوری آپویزم خاپویزم کمالیزم دوری و چمشتین گنی براستی جیان گلکی خوشه جیان به خاپویزم گلکی خوشه آب دیمنه وی اوه از و دیمنه پیشنگه ها پرتوکا لآمده و وان دیمنه هان ره بهیلم و خاطر خواه جوات خوازم حتی خلقه کیدن دناوا خیر و خوشی آمده و کردستانه و دبن آلا کردستانه ده بمینن سپاس که مامسته